سلام تعنا هبلنا زخوكم تخاتاتلتي تلفزيون تقرأي نقطري ساعة 6 فرانز حزنا يوم على تو زيناتات حيزنا قريبنا لنا زيناتات ساعة بمراح أنا تاخل تقفله بملكة قوانقوا سلامنا هيلو بسم الله أسومي استوديو تلفزيون تقرأي بمخان حبرناكم تاني كنقبرينا سنة مكتسال لعلي سوسان شوعات شح تمهرو بهراو فتنا شامناي كفلين خفتن وتمزجيبهم أب ملؤ مدلاو كم زلو إيجنسي من رجات ريت مرت تقرأ فليتهم بهراو فتنا شامناي كفلي كبر بعتك ساب شدش سنة كل تشن عسر شوعات عم تمرت كم زوها بدما أتي إيجنسي جالسو مرهو تسفاي كم سعوك أغروي إيجنسي مرققات صريت مرتي تقرأي أبي موجان كلمة مدلاو بهراون هجراون فتنا أمريكتوم نمرقبتي حفاش تقرأي جازيت أو مجلس هيبوم بهراوي فتنا شام نايك فليك فتنو كابل تمزجو تمهرم لعلي 7 شحتم هرو توم لعلي سسان شوعات نمفتان دلوات كم زخنم أبي إيجنسي مرققات صريت مرتي أتحاباري وجل بهراو فتناتات آيت تغلى هيمانات قبرك زابير يجلسوم حدا شحن حدا ميت سسان شو حمشنا أبيات مرتي منقستاوي ولكا ناي رحقاتن مشيتاون حاويسو أبزن أبيات مرتزياتن بأونلاين تمزجيهم كفتونو تداليهم زلوجنا نا سسان شو عتن شحن 4 شمونتن تمهاريهم زي بمئتاو خرق خلو ناو كابي 94% يوم سلازي لعل 4 شحزة أكل تمهاراي أب كيدي بستفلالي مخنياتات كان طبعاً خيلهم اللو سلازي ناشامنا كفليز وهاولو أوان ياو على 4 كاب 6 سنة زيون بتي برنامج مسارات يقيد الليو بتزامادي هجراو فتنا 10 كفلي كوسرو كابس تمزجبو لعلي 3 شوعة شح توم لعلي 3 شح توم هارون مفتان دلوات كم زخنو آيت تخلى هيمانوت يجنزبهم أكل تبيتنا روح عن شوعة أبيات تمرتي كنا فتنا حيزنا يمزنارنا مجمرة تلمي 30 شوعة شحن حدا بيتنا 10 يوم عم ترشح في تصامة تمزجيوم نفتنا تداليهم زلوجنا نا 30 شحن 300 يوم زيون بمئتاوي 9 شمونتن مئتاوي مالتي كابلة 20 سلستن كسابلة شمونت حاملة كايدي فتونو له مودالي تدما بورقة بكمبيوتر نيم فتونو مالتي بهراون هجراون فتناتات ناب زواتاتن ورداتاتن مبصا حسرت ندادي انكفات كغاطم سلازغل تملكتهم اكلات تخرتيبهم كسرحلم توكالي دايركتوريت ايجنسي مرغاص ريت مرتي دكتور ارغاو زفرو يحبرم حزت فتنات توعيز له كمان وصيل له بحجز مدارك اكلات ونفرق مقدي توعيز للم بيت ودي مالتي يكونن ስለዚህ ድሕር ሓዚ ለለፍ ካብ ፍርቂ መንገዲ ስልዒሉ ላፍቲ ቤት ትምህርቲ ላፍቲ ተጠቃሚ ክሳብ ልበፅሕ ብርክት ዝበሉ ሓገዛት ከድሊ እዮም ምድገጋፍ ከድሊ እዩ ፃዕሪ ከድሊ እዩ ማለት ናይ ነዳዲ ጉዳይ ከዝውን ቅድም ካብ ማእኸል ክነውፅኦ ኢና ፅቡቕ ነመስገን ለና እምበይ ካብቲ ወረዳ ናፍቲ ቤት ትምህርቲ ንምጓዓዝ እውን ሕዝውን ቻሌንጅ ማለት ኩልና ክንተሓጋገዘሉ ግበና ኣብ ድረት ፈተና እዩ ናፍቲ ቦታ ክበፅሕ ስለዚ ነዳዲ ቅርብ ተዘይ ኮይኑ መኪና ቅርብ ተዘይ ኮይኑ ገንዘብ ቅርብ ተዘይ ኮይኑ ዓንቀፍ ቀፍ ምግጣሙ ይቃሪሙ ትኹረት ሂብና ኩሉ ትኹረት ይክሰርሕ ለለዎ ማለት እቲ ፈተና ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዘመሓድረን ዞባታትን ወረዳታትን ከም ዝወሃብ ንምፍላጥ ተኻኢሎም أب هاجراو مزنا تمهرو 10 كفلي بلوت وصيت نممزغابه تليمم مدلاوات يغبرو كم زلو تمهرو حفشاو خلاي بركي ملز زيناوي عبي عد غليصوم بيت صحفه تمرتي كتما عبي عد بوغنو تمهرو بفلطاتن سنه لبونان دلواتن كخونو يسرح كم زلو فليطو نصبصاب نغوس اماره كويتوم نغوس صغمات تصاويرهم لمزبن زوهاب هاجراو فتنا 10 كفلي بلص وصيت نممصا يدالو مهلاوم تمهرو حفشاوي كالاي بركي بيت تمرتي ملز زيناوي كتما عبي عدي زاربهم بزح حصلات علينا ناي مصحفتنا يكون ناي بزح شغل بيت تمرتون كم تقول لهم بتفنقا لو تخافتا تمهركا دفتر نيشتي ياو دحانيو ممرانا صاري كورنا لوي مصحفتون فتات شلخيه اسمه حزتين كم ممراني مطيقكو ينبب يمكر لخيه تكتات بمسرحن بعلنا نزجاج لنا تخالنا متن تصايرنا نزيف فتنا نبدهينا بدم هنحلفينا يدنا تزاجاجنا نينا زرا ماخلاي وسيدكا دحانينا هنحلفينا ون يدنا قا ملو عرسمنت غيرنا ون فتنينا رئيس ممر حفشاوي كالاي بركي بيت تمرتي ملز زيناوي ممر تسفاي كاسام ابز عمت ابتا بيت تمرتي هاجراو فتنا زفتنو 75 دقانس يزركبهم 140 شوعه تمهار كم زلون نتي هاجراوي مزنا ببقعات نخحلفو اخل مدلاوي يغبر مهلاوي يغلصم 140 شوعه تمهار تفتنتيهم زلونا نزيهم ياو ببيوانو تممر زغور دغفات حتى توصي خمها
ተማራይ እውን መጽሐፍ ቢዋኖ ገለም ክግልገሎም ምግባር ዝያት ዝሕሸ ጻዕርቶ ገይሪ ሳኺ ናይ ማትሪክ ሕቶታት ብምስንዳው ተንቆልዑም ዘለውና ዓለም ጻዕሪ ዝሕሸውጥ ኢንኹም ጽላዋት ገይሪ ኣብ ቤት ጽሕፈት ትምህርቲ ከተማ ዓብይ ዓዲ ኣተሓብሪኪ ስራሕ ትግበራ ስርዓት ትምህርቲ መምህር ደብረጽዮን ገብረ ሊባኖስ ኣብዚ ዓመት ከም ከተማ 412 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 930 ተምሃሮ ሃገራዊ ምዘና 12 ክፍሊ ዝወስዱ ተምሃሮ ከም ዘለውን ብሉጽ ውጽኢት ንኸመዝግቡ ጻዕሪ ይግበር ምህላው ይሕብሩም ናይ ዝሓለፈ ዓመት ትሑት ውጽኢት መዝጊብና ኢና ከም ክልል ዝሓሸ እዩ ከም ከተማ ነገር ግን በዝሕ ተምሃራይ ምሕላፍ ዝተሓተ ቁጽሪና ኣሕሊፍና ማለት ስለዚ ካብ ዝነበረ ጸገማት ናይ ድሕሪት ተመይስና ገምጊምና ዓመት ሙሉእ ዝመሃሉ ኩነታት ተፈጢሩ ከም መንግስቲ እውን ከምኡ ዳይሬክሽን ተዋሂቡ ናይ ባዕሎም ጻዕርን ተወሲኽዎት ናይ ኣመራርሓ ትምህርቲ እውን ጻዕር ተወሲኽዎ ኣብዚ ዓመት ዝሓሸ ውጽኢት ከምዝግብላ ኢና ተጽቢት ንገብር ኮሚሽን ፕላን ትግራይ ካብ 2018 ክሳብ 2020 ዓመተ ምህረት ዘገልግል ኣወዳድባ ቀመር በጀት ኣድሂቡ ምስ ኣብያተ ዕዮ ወረዳታትን ከተማታትን ትግራይ ዘተ ኣብ ከተማ ማጮ ካይዱ ኣብቲ ዝካየድ ዘሎ መድረኽ ጥቕሉል በጀት ፍትሓዊ ብዝኾነ መንገዲ ንከተማታትን ወረዳታትን ንምምዳብ ዘኽእል መስርሕ ቀመር ካብ ዝተፈላለዩ መንግስታዊ ትካላት ሰሙያ ብምጥያሽ መጽናዕቲ ዝተገብረሉ ምዃኑ እቲ ኮሚሽን ኣፍሊጡ ዝሓድሽ ኣወዳድባ ቀመር በጀት ቅድም ክብል ናብ ተግባር ንምእታው ተሓሲቡ ጀኖሳይዳዊ ኩናት ተግባራዊ ከይኮነ ምጽንሑ ዘዘኻኸረ ኮሚሽን ፕላን ትግራይ ኣብ 2018 ዓመተ ምህረት ናብ ተግባር ንምእታው ምድላዋቱ ከም ዝወገነ ገሊጹ እቲ ሓድሽ ኣወዳድባ ቀመር በጀት በዝሒ ነባርን ውሽጣዊ ኣታውን ከተማታትን ወረዳታትን መሰረት ብዝገበረ ድጎማ በጀት መዳድባ ከም ዝህሉ ኮሚሽን ፕላን ትግራይ ኣፍሊጡ ከም ጸብጻብ ኣስናቀ መሐመድ ካብ ሕብረት ኣውሮፓ ዝተረኸበ ልዕሊ 700 ሚልዮን ብር ንትካላት ገበርቲ ሰናይ ኣብ ሰናይ ምምሕዳርን ልምዓትን ተዋሳእቲ ክኾና ዝሕግዝ ፕሮጀክት ዕላው ኮይኑ በላሽ ፈራውን ዘዋደዶ ጸብጻብ ሸዊት ሙላለም ከም ስዑክ ተቕርቦያ ኣብ ትግራይ ዝርከባ ትካላት ገበርቲ ሰናይ ኣብ ሰናይ ምምሕዳርን ልምዓትን ተዋሳእቲ ክኾናን ናይ ምፍጻም ዓቕሚ ትካላዊ ነጻነትን ተቐባልነትን ንክህልዎን ዝሕግዝ ፕሮጀክት ዕላው ኮይኑ ሓላፊት ቢሮ ማሕበራዊ ጉዳይን ዳግመ ህንጸትን ትግራይ ሜጀር ጀነራል ዘውዱ ኪሮስ ናይ ውሽጢ ዓዲ ትካላት ገበርቲ ሰናይ ምጥንኻር ብኹናት ዝተሃሰየ ማሕበረ ኢኮኖሚ ትግራይ ንምሕዋይ ዝሕግዝ ብምዃኑ ንተግባራውነቱ ክንሰርሕ ኢና ይብላ ጭራ በጊዳ ሒዝዎ መጽኡ ዘሎ ፕሮጀክት ማእኸሉ ነቲ ናይ ዓዲ ውሽጢ ገበርቲ ሰናያት ምጥንኻር ማእኸል ዝገበረ ስለ ዝኾነ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ኢልና ኢና ንወስድ እና ኣፍቲ ኢኮኖሚያዊ ሕውየት ድማ እዘን ትካላት እዚአን ተተጠናኺረን ናይ ባዕለን እጃም ክወስዳ እየን ኣብዚ ሃገር ዝርከባ ትካላት ገበርቲ ሰናይ ንምሕጋዝ ልዕሊ 700 ሚልዮን ብር ካብ ሕብረት ኣውሮፓ ከም ዝተረኸበ ዝገለጹ ኣብ ሚኒስትሪ ማሕበራዊ ጉዳይን ደቂ ኣንስትዮን ፌደራል ሓላፊ ቤት ጽሕፈት ኣይተ ኣሳልፎ ኣመዲን እቲ ፕሮጀክት ኣብ ትሑት መናብሮ ዝርከቡ ክፋላት ሕብረተሰብ ንምጥንኻር ዝሕግዝ ይብሉ በዋናነት ትኩረቱን በአገር በቀል የሲቪል ማህበረሰብ ድርጅቶችና እንደዚሁም ደግሞ በማህበረሰቡ ውስጥ በታችኛው እርከን ከሚሰሩ እዚ ፕሮጀክት ኣብ ኢትዮጵያ ካብ ዝርከባ 60 ትካላት ግብረ ሰናይ ኣብ ሰናይ ምሕዳርን ልምዓት ተወሳእቲ ክኾናን ናይ ምፍጻም ዓቕሚ ትካላዊ ነጻነትን ተቐባልነትን ክህልዎንን ዝሕግዝ ፕሮጀክት እዩ ብኣውራ ድማ ኣብ ትሑት መናብሮ ዝርከብ ክፋል ሕብረተሰብ ብምንቃሕን ብምብቃዕን ኣብ ልምዓት ንቑሕ ተሳትፎ ክህልዎ ዝሕግዝ እዩ እዚ ኣብ ትግራይ ኣዲስ ኣበባ ደቡብን ማእከላይ ኢትዮጵያን ዝትግበር ኮይኑ ንተግባራውነቱ ድማ ብትኹረት ክንሰርሕ ኢና እቲ ፕሮጀክት ካብ ሕብረት ኣውሮፓን ክርስቲያን ኤድን ብዝተረኸበ 116 ሚልዮን ብር ዝድገፍ ኮይኑ ብኣተሓባባራይነት ማሕበር ኪነ ጥበብ ጩራ ኣቦጊዳ ዝተግበር ምዃኑ ዝገለጹ ኣካይድ ስራሕ እቲ ትካል ኣይተ ቢንያም ናደው ብጆኖሳይዳ ኩናት ከቢድ ማህሰይቲ ንዝበጽሖም 30,000 ደቂ ኣንስትዮ መናእሰይን ጉድኣት ኣካልን ተጠቀምቲ ዝገብር ከም ዝኾነ ይገልጹ ኣብ ትግራይ 15 በቀጥታ ፈንድ ክረኽባየን 15 ቴክኒካል ሓገዝ ክግበረለን እዩ ብሓፈሽኡ 30 ትካላት ቴክኒካልን ፋይናንስን ሓገዝ ክግበረለን እዩ ኔትወርክ ኣብ ትግራይ ናይ ትግራይ ገበርቲ ሰናይ ትካላት ኔትወርክ ኣሎ እቲ ኔትወርክ ድማ ንኻሚ እቲ ዝኾነ ትካላት ዓብ መዕበይ ስልጠናታት ናይ ኔትወርክ ስራሕቲ ክስራሕ እዩ
ስለዚህ ጮራ አቦጊዳ ኣብ ትግራይ ነዘን ስራሕቲ እዚአን የተሓባብር ማለት እዩ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ተወከልቲ ዝተፈላለዩ ትካላት ገበርቲ ሰናይ እቲ ፕሮጀክት ኣብ ምርግጋፅ ሕውየት ዓብዪ ግደ ከም ዝህልዎ ሓቢሮም ሙዚየም ስነ ጥንቲ ውቅሮ ኣብ ውሕዳት መዓልትታት ጽገና ከም ዝግበረሉ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ገሊጹ ብምትሕባር ቢሮ ባህልን ቱሪዝምን ሲቪል ማሕበረሰብ ምልላይ ሙዚየም ኢትዮጵያ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ብኹዓት ዝተኣከቡ ሓድግታት ስነ ጥንቲ ብ2008 ዓ.ም ተመሪቑ ብዕሊ ስርሑ ዝጀመረ ሙዚየም ስነ ጥንቲ ውቅሮ ኣብዚ ሕዚ እዋን ጸገማት ገጢሞምዎ ከም ዝርከቡ ተገሊጹ እቲ ጸገም ንምፍታሕን እቶም ሓድግታት ንምድሓንን መጽናዕትና ተገብረ ጸንሐ ኮይኑ ቢሮ ባህልን ቱሪዝምን ምስ ሲቪል ማሕበረሰብ ምልላይ ሙዚየም ኢትዮጵያ ምስ ምምሕዳር ከተማ ውቅሮ ኣብ ፈጻጽሞ ዝርብና ተገብረ ጸንሐ እዩ ቢሮ ባህልን ቱሪዝምን ጽገናን ምሕዳስን እቲ ሙዚየም ኣካል መደባት 100 መዓልትታት ብምግባር ቅድሚ ክረምቲ ብምእታው ከይዲ ጽገንኡ ንምውዳእ ጉንበት 28 2017 ዓ.ም ኣመራርሓን ሰሙያን ቢሮ ምምሕዳር እቲ ከተማን ሰሙያን ኣብ ዝተረኸብሉ ዘተ ከም ዝተሳለጠ ተሓቢሩ ኣብ ሓፈሻዊ ከይዲ ጽገንኡ ጽሬቱ ዝፍጸመሉ እዋን ስርዓት ቁጽጽርን ብምዝራብ ኣብ ምርድዳእ ከም ዝተበጽሐን ስሩዕ ከይዲ ጽገናቱ ሙዚየም ኣብ ውሕዳት መዓልትታት ከም ዝጅመርን ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር ጽባህ ገብረዝጋብሔር ገሊጾም ህዝብ ትግራይ ኣጋጢምዎ ካብ ዘሎ ጸገማት ንኽናገፍ ብኩሉ አንፈት ዘሎ ትግራይ ሓድነቱ ከጠናኸር ከም ዝግባእ ተገሊጹ ኣብ ዙርያ ምጥንኻር ሓድነት ህዝብ ትግራይ መልኪቱ መሳርሕትና ገብረዝጋብሔር ገዳሙ ዝተፈላለዩ ኣካላት ዝሃብዎ ርእይቶ ኣዳልይዎ ኣሎ ተኸታቲልና ንመለስ ሓድነት ኣፈላላይኻ ብምጽባብ ኣብ ፖለቲካዊ ማሕበራውን ቁጠባውን ስራሕቲ ዘለው ሓበራዊ ዕላማን ዋኒንን ብምዕሳል ሽቶኻ ተወቅዕሉ ምንቅስቃስ ምፍጣር እዩ እዚ ድማ ህዝብ ትግራይ ኣጋጢምዎ ካብ ዘሎ ኩሉ መዳዊ ዝተሓላለኹ ጸገማት ንክናገፍ ብኩሉ አንፈት ዘሎ ትግራዋይ ሓድነቱ ኣብ ዋጋ ዕዳጋ ከየተወ ክሓብር ከም ዝግባም ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ዝገልጽዎ ጉዳይ እዩ ተጋሩ ሞጥርና ብጣዕሚ ውሕዳት ካብ ዝበሃሉ ዝታትና ግን ድማ ክሳብ ሕዚ መንነትና ሓሊና نبار تاريخ المزجونا صلى حدثنا كل سو دسلام كزمر دسلام كفكر دسلام تعاكو كذتي كناجر نوو عبد الزريازي كل تجرواي عبد هاللي هال بزي يقدس حدنا تقط أنا خير قدر له أنا وفتنا زني حدنا تام راحتنا يكون فيزوي ناو حدخ نمتيز جبنا تم تسوون حدرة قريب ناخذ متخينم عويرم سميرم توقع عايزم بحر خينم من هزو تجراي كطعموه ندل نحن حدنا كان تستمنا حدنا استمنا هزي أي سعر أما نجزيه مالت نعرض حساسة أبز حسات زقوصل زدم يسب بتقرأ حساسة من حركينه تم كفال زي أنا ستقرأ تمتلني خلا بوليتيكا ودبات تقرأ وننتقنم كلهم حسابات عقمتات تقرأ واي بمكاب ناي مدر دار عقمي معباي كم زدلن انكم مفتح ساقم حزب تقرأ ما بسلاماوي من قد مخانون يوم زوالسهم أبز ساعات التأخذ تقبر تهزلاتك يخطك تحدنت يخطك تحدنتنا من درادر عامي غيركا كلهم حسابات عكيبكا عام تجرواي بمكاب نايم درادر عامها حافظ بيلك اخ حتوتات كتحتت وزي كلنا كنقالو سولو يقبلنا كما واصعون كل تجرواي حدنت مليسو بريتيريات معنيت كفصم الخيل تم لخفافلو اجنداتات اللي يلك ربحا مخان فلتنا كنقالو سمي يقبال بلي تجري كعوت زخل أب سلامي كعوت زخل أب سلامي كعوت زخل مالت ربحاتاتو أهجيرو سلامي دابا الخزم مريس خويل مالت هيكونن أجاجي خا الزابع خا مترقوا منك هلا يقبال تخرتنا أبيهرا وربحنا تخرتنا أبيهرا وهلاونا كم تجارب حدا كنسلف كنكللن كم تجارب حدا كنسلف كلنا طرحينا كنصورو نخل خالوتون كسمعنا زخولو مالتي تمازابلتون انتخنم ناب مربتنا كنملسن غزعتو حدነት ትግራይ ክራገጽን እንትኾይኑ ውሽጣው ሓድነትን ዓቕምን ምጥንኻር የልየና ዝብል ጽኑዕ ቅዋም ኣለዎም ኣብ ኬንዳ ማይ ዘቕርብ የለን ሕጂ ኣብ ዝሓዝ ሰዓት እኽሊ ቅርብ ኣካል የለን ስለዚ ኣብ ዝሓዝ ሰዓት እዚኣ ናይ ተጋሩ ሓድነት ዝጥንክረሉ እዩ ናይ ውሽጢ ይኹን ናይ ደገ ህዝን ኣብ ገዝኡ እንተመሊስካየ እዩ ህዝን ህዝብ ተተዓቋቂፍካየ እዩ ሓድነት ተፈጢርካሉ እዩ ኣነ ኣብ ላዕሊ ኮይንካ حاولنا نزح حزب توتين كايو دحرت هزم مهلاؤخه
بعد أتيكم زوري زردنا حدا خون كوابونا لنا بريزيدنت جيزاوي ممحرا تግራይ ታደሰ ወረደውን ውሽጣዊ ጸገምና ፖለቲካዊ መፍትሄ ድማ ፖለቲካዊ ካብዚ ወጻ ዝግበር ምንቅስቃስ ግናም ሓድነት ህዝብ ትግራይ ዝብትን ሓደገኛ አካይዳ አይ ብዝብል ንአገዳስነት ሓድነት ህዝብ ትግራይ ገልጽዎም ሓድነትናን ህልውናታን ዝፈተኑ ኩነታት ከም ዘለና ናይ ዕዳጋ ምስጢር እዩ እዚ ሓደጋ ዝጥቀምን ዘባእስን ደጋዊ ሓይሊ እንተሃለውን ተዋና ግን ናይ ውሽጥና እዩ ናይ ውሽጥና ችግር ድማ ፖለቲካዊ ስለ ዝኾነ ካብ ፈለምኡ ይኹን ሕዚ መፍትሒኡ ፖለቲካውን ሰላማውን እምበር ነንባዕልና ተዋጊና ብሓይሊ ኣፈሙዝን ብጉልበትን እንፈትሖ አይኮነም በመሆኑም ህዝብ ትግራይ አትዮ ካብ ዘሎ ፈታን ኩነታትን ጸገማትን ምውጻእ ዝካል ውሽጣዊ ሓድነት ህዝቢ ዝያዳ ብምድልዳል ምዃኑ ብምግንዛብ ኣብዚ መዳይ ብሰፊሕ ምስራሕ ይጠልብ ዩኒቨርሲቲ ራያ ምህዞታትና በተግባር በመቅያር ጸገም ህብረተሰብ መቀላል ንዝነጥፉ ወገናት ንምትብባዕ ይሰርሕ ከም ዘሎ ፍሊጡ ኣብቲ ዩኒቨርሲቲ ዳይሬክቶሬት ምትእሳር ኢንዱስትሪን ስግግር ቴክኖሎጂን ካብ 11 ወረዳታት ዝዋዶ ትግራይ ንዝተወከሉ መሃስተን ማሕበረሰብ እቲ ዩኒቨርሲቲ ዝተሳተፍሉ ውድድር ስራሕቲ ምህዞ ተሳሊጡ አስናቀ መሐመድ ተኸታቲሎ ገብረ መስቀል ኪሮስ ከም ሰብካሩ ወይ ዩኒቨርሲቲ ራያ ስራሕቲ ምህዞ ናብ ተግባር ብምቕያር ጸገም ማሕበረሰብ ኣብ ምቅላል ንዝተዋፈሩ ወገናት ንምትብባዕ ተሊሙ ናብ ተግባራዊ ምንቅስቃስ ኣትዩ ምህላው ገሊጹ ኣብ ሓረስታይ ዝበጽሕ ዘሎ ክሳራን ድኻምን ዘትርፍ ሒዞም ዝቐረቡ ተወዳደርቲ ሓረስታይ ምህርቱ ኣብ ዘለሉ ኮይኑ ብቴክኖሎጂ ተሓጊዙ ዕዳጋ ንኸሳልጥን ምህርቱ ንኽእክብን ዘኽእሉ ስራሕቲ ምህዞ ሒዞም ኣብቲ ውድድር ዝተሳተፉ ምዃኖም ይዛረቡ ሰብ ሰርሖ ኣስተውሎት ወይኖ አርቲፊሻል ኢንተለጀንስ ንብሎ ተሓጊዙ ናይ ዕዳጋ አናሊሲስ ሰሪሑ ንሓረስታይና ምህርቱ ልክሽየጠሉ ዝገብር ተወሳኺ ደሞ ሓረስታይና ካብ መጀመርያ ጀሚሩ ምህርቱ እስካብ ዝስብስብ ማኔጅ ዝገብረሉ ፈጠራ ኢና ሰሪሕና ስንዳይ መደግደግዩ በሳምፕል ደረጃ ቴስት ገብረዩ ሰርሕለዩ ሕዚ ዳው ኮምባይነር ቀይሮ እቲ ዲዛይን ሕዘይል መጻኹ ሓይሊ ሰብ ድኻም ድነው ምቸት ደውላ ሰራራሕ ድነው ካብ ዝወጽና ሓገር አስተያየል ንምሕጋዝ እዩ ብዙሓት ሙዞታት ዝሓዙ ወገናት ብሰንኪ ምንኣስ ዓቕሚ ናብ ተግባር ከይተሸረፉ ይተርፉ ምህላዎም ዝገለጹ እቶም መሃዝቲ ብዩኒቨርሲቲ ራያ ዝተጀመረ ስራሕ ተጠናኺሩ ክቕጽል ይግባእ ይብሉ ኣብቲ ዩኒቨርሲቲ ዳይሬክቶሬት ምትእሳር ኢንዱስትሪን ስግግር ቴክኖሎጂን ኣስመረት ኪዳነ ሓድሽ ቴክኖሎጂያዊ ምህዞታት ዘለዎም ወገናት ናብ ውድድር ብምጻእ ጸገም ሕብረተሰብ ንኽፈትሑ 20 መሃዝቲ ንውድድር ከም ዝቐረቡ ይገልጻ 20 ፓርቲሲፓንት አወር ውሽጢ ዘካይድናዮ ኢቨንት ኢና ብጣዕሚ ዓቢ ንሕንሕ ዘለዎ ውጽኢቱን ብልክዕ ናት ማሕበረሰብ ችግር ዝፈትሕ ኢልና ንሓስቦ ምክንያቱም እቲ ንምዝነሉ ክራይቴሪያና እውን ተቐንዲ ና ሽግር ዝፈትሕ ዲወር ፕሮብለም ሶልቪንግ አይዲያ ዲ ዝብል ሓደ ዓቢ ክራይቴሪያ ስለ ዝኾነ እቲ ዩኒቨርሲቲ ካብ ከይዲ ምምሃር ምስትምሃር ብዝዘለለ ኣብ መጽናዕቲ ምርምርን ማሕበረሰባዊ ኣገልግሎትን እናሰርሐ ይርከብ ዝበሉ ፕሬዚደንት ዩኒቨርሲቲ ራያ ፕሮፌሰር ታደሰ ደጀኔ ብፍላይ ስራሕቲ ምህዞ ክበራኸት ብምግባር ጸገም ሕብረተሰብ ንምፍታሕ ይስራሕ ምህላው የብርሁም ካብ ከዚ ጀሚርና ሃምዚ ዓይነት ፍልጠት ዘለዎም ሰባት ኣተኣኺብካ ኣብ መንጎኦም እውን ኣድላይ ዝኾነ ኮምፒቲሽን ተፈጢሩ ጽቡቕ ለሆነ ላላዓለ ለኸደሉ በዓለሙያ ሓጊስኻ እንደገና በበጀት ውን ሓጊስኻ ላብ ሕሽ ለለ ደረጃ ለኸደሉ መንገዲ ልምድላው ምእንቲ ክጥዕምና ኢሎም ማዓንቲ ዝውዓላት ተገይሩለሉ ነቲ ውድድር ንምዕዛብ ካብ ቢሮ ሳይንስን ቴክኖሎጂን ትግራይ ዝመጹ ላዕለዋይ ተመራማሪ ፍቕረ ስላሴ ተኽላይ ዩኒቨርሲቲ ራያ ምህዞ ሳይንስን ቴክኖሎጂን ዋኒን እዩ ብምባል ጀሚርዎ ዘሎ ስራሕ ዝናኣድ ይብሉ ምህዞ ሳይንስን ቴክኖሎጂን ዋኒን እዩ ብምባል 20 መሃዝቲ ጻውዒት ብምክያድ ተኸይደ ሓሊፎም ብድቡቕ መንገዲ ከቕርቡ ብምኽኣሎም ታሕጓስ ይስምዐኒ ኣብ ቀጻል ድማ ከም ቢሮ ሳይንስን ቴክኖሎጂን ከምዚ ኣብ ምህዞ ክድግፍ ዝኽእል ኣካል ሓቢርና ንሰርሕ ምዃንና ክገልጽ ይፈቱ ኣብቲ ውድድር ብሉጽ ምህዞ ሒዞም ንዝቐረቡ ሽልማት ገንዘብ ተበርኪትሎም
لعلي 1 مليون زتفلاليو عينتا تخلتات اب مفلاس كم زركب زفر قطبا وردا حوزينا فليتوم اتحباباري لمعات افت تفطرو زفر قطبا تا وردا ايت تخلاي كيدانه ابتا وردا ابو رحمله 2017 عام تمرت اب زعرقو كبابتات وفري عقبا حمدن ماين اب زتخايدلو مفاستاتن اب كتمان گلگالوت وهابتن لعلي 1 مليون استفلاليو عينتا تخلتات اب مفلاس كم زركب حبيروم اب محواين ملمعن مفاسات هفت تفطرون زلعل قد زلوهم كابتوم مفلاس يركبوا تخلتات مخانهم ايت تخلاي كيدان بريهم قلنا قنيت مفلاس تخلي زحشت اللي بزلو مفاسس زتوادد كوعتي قد كم استجمرنا زاقيد لعلي 370 تنشح قد كم زتقعته تحواباري لمعات هفت تفطرو زفر قطبا وردا حوزين ايت تخلاي كيدان قليصوم كم تصبصاب قدات كوميونيكيشن تا وردا ጉጅለ ባህሊ ሃገር አውስትሪያ ኣብ ዞባ ምብራቅ ከተማ ውቅሮ ባህላዊ ምርኢት ኣቕሪቡ እቲ ምርኢት ምትእስሳር ባህሊ ንሕዌት ዲፕሎማሲ ህንፀት ወለዶ ህንፀት ምስሊ ትግራይ ምብራኽ ምትእማን ኣብ መንጎ መሓዙት ከተማታት ዝዓለመ እዩ ተባሂሉ ቢሮ ባህልን ቱሪዝምን ከም ዝገለጾ ብደማውን መስካሕክሕን ኩናት ዝሰንበረ ህዝቢ ከምዚኦም ዝኣመሰሉ ኣብ ሕዌት ዘተኮሩ ባህላውን ሕውነታዊ ምርኢታት የድልዩ ወይሉ ሃፍታይ ባህረ ተወሳኺ ኣለዎ أموداتا أمريكا قداي السودان سلام وفتح نممتا كم تسرح فليتا مكتل منستر قدايات وتا أمريكا كريستوفر لانداو مس أمباسادر هاجرات كواد بمرخب بزعواتي ناتقاددي خيزلو زبلو كنا السودان بمزتاي أمريكا تقلولا بوتادر ومداي كم زي فتح أول هاجرات كواد أب زوج أو حبر ومجلس فليتهم مكتل وانا صحفي وتا قدايات أمريكا لانداو مس العلوات مخاري أفريقيا ماساد بلوس بمخان نأمباسادرات حبرات إمارات عرب سعود عربن جبسن بزعبا خونة السودان زراريبهم وهابيت قال تامي بروس كم زحبرو مكتل منستر قدات وتا أمريكا كريستوفر لانداو تججت اب تزوبان زركبو نحبر ربحاتات اب حادقا زئتون سباو قلولاوس عيبوني لن أمريكا تججت بوتادراو حيل كفتح يخلي زبل امنت كم زي بلا قليصوم كبلا قليصن مكتل منسترات قدات وتا أمريكا كريستوفر لانداو قلولاو السودان ملاءت زوبا سلازصلو توم ابو زركبو اكلات تصابوتات دو كبلون سلاماوي فتح نمركب كتصعروني قبايلهم أمريكا نتقلولاو فتح نمركب مسجوج لكواد بقربة كتسرح مخانا بزعبا الصعبو سقومتتات كم استزراربن اتمجلس يحبر كواد نهاجرات أستراليا هندي جابان أمريكان زحازة جوج ليو كم تبصاب وانت بزنا زخبركم تملكتنا كابزي بمقصال صبصبات سبورت زعلتينا نواخم كنا بصح صبصبات سبورت تعدن وصان بمرس هايلك قربي سناي مكتال يا مسجن أتاقلتي سلام زخوركم تملكتنا الساعات زبلنا يوم زيناتات سبورت حيزة قريبا لكو مس زيناتات سبورت ساعات دما مرس هايلم غانتا كوعسيد مقله 7 درتا شامبيونا بريمير ليج كوعسيد إثيوبيا مخوانا الرغاغيصام لومي قدام اب مزازم صوتا بريمير ليج كوعسيد إثيوبيا مس غانتا كفله ختما كولفي قرانيو زغطمت غانتا كوعسيد مقله 7 درتا 46 بزخونه وصيت بمرتع شامبيونا زعمت مخوانا فليط ازلام غانتا كوعسيد مقله 7 درتا كاب زكايدتهم حلف 17 قطمات اب 16 قطمات عاوت اب حد صوتا دما سعرت بمزغابيا ب 32 نطق شامبيونا مخواናውን አረጋግጽ አዘላም قدم زاغير غانታት كوعسيد كفلاته ختماتات قيرقوسن كولفي قرانيون كم اون مچال شامبيونا مخواነን ዝዝከሪዮም اب ورح سنه زكايد شامبيونا بشكلتا ኢትዮጵያ ኣብ ትግራይ መካያዱን ስፖርት ብሽክለታ ትግራይ ዝለዓለ ረብሓ ከም ዘለዎ ተወዳደርትን ኣሰልጠንትን ገሊጾም ዘመን ብርሃነ ተወሳኽለዎም أبزر بانك وجاجن تجري بزمزجو بلوز وصيت بكينيويت جانتا أماني تمرات إذا خنت قدر دماي بشكليتا جانتا ترانس إثيوبيا أمانيل تولد مدهن نتجانتا وكيلو أبزر رواندا نخساتف بري كم زخفت له يزعرب ترتجعتنا يا أو تم أمان تعدل هيوني
تعدل مساوي بتيم أماني تجاوي تيار رواندا مالتي يا أنا وإثيوبيا شامبيون نور كله بوتا خاني نخما يل تجرا يتوادا دار حوي نعو كفت بوتا فطير العدل فطير لمات يا مستيم أمانة تجاوي تخنا تجاوي تكايدمني الشيليم يا تجاوي تيار عدل لسه أبزر رواندا أبزر بقعات بحبرة بشكلية عالم تحريو أب دبوب أفريقيا حدا ورحي سلطنة زرخبة بشكلية أمانيل عقمو زعبيل له تمكرو كم زرخبة له يبره ياو أوزي لعلي تالتي تدد درجة هذا المقالة أمس كا كل تشحت كاوي أو 300 500 قلي جن أو هيك ياو بقع لقنا ترنيجي وخايم ياو تترنيج له بدن بتوصل دقيقة نقنجيو أو نارت أنا حط قنجي صباي أسلطان يوم حرودري أمانيل بزعمته كابس تسارتو وردرات زناد من قصاص مرأي صعيبو أبنت أي ورح مسكرم قانتا أمانيك تفرمو قال كم زعتوت اللهم يحبر نزمت سر نختش عن 26 مالتي أو نخفرمي وتي بروميسات يوم زلوا كاب عجني نخفرمي كاب زع مسكرم حجي تعيش زلا كفرمي مالتي تزبلوا بوصيتي سو تراك سايد كنا اب رواندا خير زرعي ابزي خوينو اب رواندا كاين زرعيو صوتا ون تعزيب ما وسيلو من يرمس امان خوين تصاويتي سلازي افتي نتا او زلا غانتا ياو قدامي كوين يودي وبتاناتهم ناتو وصيتون ولا بحفشات راه بطعم صبو وصيت زمصالو مغدي نيرلو معمد شامبينا بشكليتا إثيوبيا 2017 عامة مهرت أبي تجراي مكيادو تجارو تقدمتي بخل مراي تربحت يوم زولو أسلطاني محرودرن بشكليتنا أمانيل تولد مدهنن أبتود الدور تعودتين مخان عقل من مد يسرح مهلاهم يجلسهم أوي أنتني للوا أوي تجاي مات أوزي مخانس بتعميو نعنا تجار تجات سيت ولا درت سايكلز تعمي أوي تجاي هذا عند ربحه أبو تخايو مسكولنا إثيوبيا زلا كلابات خويد ما كللات هتصات أبزي تي حزبي فتنا بشكلات زلا وصمات نمروايون كل نجار أبينا درجة خمسة لنا حنانا سايون نسون مجمجم يخونه هنا صبوا مزانا قعون خونه إلى حسب كابزي نوصل حنا بقمتنا هنا حفشة بخلطة كاتاجور سلزلنا نفسه من 250 شيح خوابي خاتوصل يركا أبزي جنزيرنا نوصل مقدية بلنا سلزيز إيثات بوزح نجار استقبلنا نجار الله تومس هاتهم لما أبزو مسيم يمنا إنفستر جورو شامبينا بشكليتا إثيوبيا 2017 عامة مهرت قبل سنة 18 كساب 20 كلتن أبي كتما مقالة ككايد يوم زخوركم تملكتنا الساعات زبنا يوم زيناتات سبورت تلفزيون تقرأي نزي يمثلنا يرم نابت أخلتك مالسكم سلام زخوركم تملكتنا نعلى تقدام كتريس 16 فرعان زحزنا على توزيناتات وبزازيمنا سلت مكتلكم كبتابلنا وبزلخمو سلام عليكم